دیتے نا ناکو؟ شاہ مراد زامات نہ کنگ ءَ انجام منا دیتے۔ کشتوں ترا نا۔ شر شر زندگ اتے۔ مرت گرک بیتے نا۔ شکر وابیا یار۔ اوہ، من انچو لگے اصلی ءَ برا شاہ مراد منی دستا اللہ ءِ کرا پیارا بیت۔ اوہ، اوہ، شر بیت اللہ ءِ وابیا۔ منی پتا خبر بکپتے، شو اٹیکے گتگا۔ ابر وشی انچو بھی کسا سمجھ نہ آیا۔ خالی مردم وشی ہما للک پیش داشتگ وتی۔ اوہ۔ اوہ، بے شپے کروڑ بجے وا۔ واپس ہری بری واپس۔ شپے سینہ چو لمبا چیا کنگا ہے۔ انگا صوبہ بھی سین ہستا یار۔ واپس۔ اوہ۔ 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 السلام علیکم۔ السلام علیکم۔ میاؤ۔ بچی اللہ بدہ رش مکا، مہنگائی وت باز ہے۔ ارے شوم، ما حقیرے نیاں۔ شاہ مراد ہمے نے؟ اچھی گوشگن نے تو سمجھ نہیں آئے گئی۔ آہو، شاہ مراد ہمے دے؟ ناکو تئی ہبر ایشی ءَ سمجھا نیایا۔ آہو، شاہ مراد ہمے دے؟ کروس بانگ دے گئی؟ میگا کروس نیستے، بانگ کجا چی دا؟ اے، کروس نا، شاہ مراد، شاہ مراد ہمے دے؟ آو، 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 ان پتے سے پتا لوگوں نشتا تاتے سرا ماتے شنا کروشی کرنے۔ ہاں، تو اتکگے فرمائن۔ تئی پت ہمے دے؟ کور ہے۔ منی پت نہ، ظاہر ہے منی پت دا۔ چپکے زانا منی پت، کسانی کونڈ مونڈا نہ چیر بیتے پت۔ تو مطلب ہے الٹی آگا چی اتکگے؟ ہری بری، ما اشکتا ناکو شاہ مراد ءَ ترا رشتہ دیگا انکار کتا۔ تئی سجے ارمان چلیم ءِ سرکیل ءِ ڈولا پرشتاں۔ تئی اڑے دپ کوئی یا بلے چا، اصل دیر میں آیا۔ اللہ بکر راکٹ لانچر نے دپا بے لگی، تی دپے نہ نلے کیما کیما بے با۔ تو چوشی خبر کنے؟ منی سرا چیا شنز گلابی بیئے گئے؟ تئی رشتہ زانا منی وجہ چی کینسل بیتا؟ اڑے منوس، اے ابر دروگاں، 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 منی رشتہ نہ پرشتا۔ چوش نئے، تو چیا چو دروگ بندے؟ اگر تو چوشے دروگ بس نا، متی دپے تو کا اڑکے کچکے ہل دیا، بلتے زبانا چنڈ چنڈ کا وارتے۔ مسے مسے وہ منی سیر بیتا، پتہ شو چوشے افواہ پھیلائنے تا یار۔ منا بھی گوشا ہری بری، منا ہرچی گندی تچی۔ نی تو بھی تچ، چلو۔ اڑے روگیاں، ما نوکی شاہ رخ خان ءِ لوگا نیتکگاں۔ کسی ءِ رشتہ پروشی یا طلاق بی، منا چون مزہ داں زانا۔ دل گوشی بغیر ڈلا ناچ بکن۔ ٹی بی ڈی، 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 ٹی بی ڈی۔ ٹی بی ٹی۔ شر بیت شو یار۔ کمو دبے۔ کمو دگے دبے۔ اے شوم 16 دروگ بندگ ءَ۔ اے کاندانی دروگ بند ءَ، 52 نسل ءَ چی انچو دروگ بندگ ءَ۔ حالانکہ ناکو شاہ مراد ءَ کمو شروع نکرا کو من رشتہ ءِ واسطہ، لیکن رندا راضی بیت۔ انی الحمدللہ من ناکو شاہ مراد ءِ 13می زامات بہ گیا۔ منی ناکو 13 جنکانی پتے۔ بگوشے ماشاءاللہ۔ بگوشے ماشاءاللہ۔ منی خیالا، منی ہبرانی، منی رشتہ ءِ ہبرانی سرا شمارا یقین نیایگ ءَ۔ گڑا بیا اے فلیش بیک ءَ چاریں، شمئے دیما شیر ءِ شیر اور آپ ءِ آپ بی۔ بیا چارینو اے فلیش بیک ءَ۔ ناکو، منی پتا سچن داتگ، گوشی تو پہلا بھی یک سچنے گار کتے، چے گار مکا۔ ابا، مرچی تو اگاں دگہ سیرے بکتیں نا، ترا وتی پشکا بٹن جنگ ءِ ٹینشن نہ بیتگا۔ من یک چیزے سمجھ کار نہ کن، اے آخر رائٹر آخر ترا رنڈو ءِ کریکٹر چیا داتا؟ تئی وجہ چے ما بھی بے مات بیتا۔ خیر، تو برا اجاما، و ترا ٹیٹ کن، کمو چکنا بکن، بلگی کہ تو سالوک ءِ پت ئے، تی حلیہ ءَ بچا، تو اے حلیہ ءَ اوں اودا نکاح ءَ بیا نا، ہرکا گوشی تو ٹکی ءِ دزی کنگ ءَ اتکا، تو مردمان ءَ مئے سرا مکن دئی۔ و ترا چو وش وش بکن، تو منی پت ئے۔ چو ہنجے یکا، دعا بکن، بانور ماتا، شاہ مراد ہنینتا۔ چی گو؟ مانجئی مکنا، دعا بکنا کہ ناکو شاہ مراد منی وسیگا منینتا۔ اناں تو زانا چی گوشگ لوٹے کہ ناکو شاہ مراد جن مرید ایں، منی وسیگے دیما غلام ایں، ترسی، آئی دیما زانا چے نکے کہ منی ایکانی سرا نشتا۔ اناں تو منا خبرے بگو، مرچی اگا مات زندگ ببیتے، تو زانا اے دیما شیر بیتگ ات ئے، تو بھی انچیں نکے کے بیتگ ات ئے۔ خیر، ما و شش ماہ بیتگاں، تو رنڈوا بیتگے، منا چے خبر؟ بلے ابا، منا ماسی زلیخا نے درو تی انت گوشتگاں، درو رازی منا گوشتگاں۔ روچے 24 برا ترا ٹپتگی ماتا، تو ایران مشتا، گد ششتا، لوگ رپتا، تو درو کار کتگاں۔ بلے خبرے ترا بگوش ابا۔ ما بھی جن مریدے بنا۔ آخر خاندانی روایت بھی تو برقرار کنگی نا۔ شما کمو ادا بیا۔ کمو دگہ انگا بیا تا۔ شمارا یاد ہے فرسٹ ای پی ءِ توکا منی پتا چے گوشتگ اتا؟ تئی پتا گو شیخ رشید ءِ سیر بی، بلے تئی نبی۔ آئی ءَ اے بھی گو جنک ءِ مات پت ترا چمدا دیاں، بلے وتی جنکا نہ دیاں۔ اور ما شمارا چے گو؟ ما گو منی سیر سیکنڈ ای پی ءِ توکا بی اور منی پت ءِ ٹیلگانی دیما بی۔ اور انی ایشی منی پت ءِ ٹیلگانی دیما منی سیر بیگ ءَ۔ شما بھی جلدی جلدی نی بیایتا منی نکاح ءَ، من چے شو والا مٹھائی کتا نا، دل پسند ہے، ورتاں شما یاد کنے، بیایتا۔ وشے؟ فلیش بیک چار نا، نی یقین بیت، منی سیر بیگ ءَ۔ نی شابا بروے اور منی نکاح ءِ تیاری بکنے تا، شابا بروے، بروے تا۔ نا، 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 باندا نا، پوشی، پوشی، پوشی چارشنبے ءَ 8:30 بجہ صوبے منی نکاح ہے۔ ما زاناں یار، صوبے 8:30 بجہ نکاح و نبی، ناشتہ ءِ ٹیم ہے۔ بلے منی وسیگ ءَ نزاناں چونے کولے کتا کہ چارشنبے روچ بی بی اور صوبے 8:30 بج۔ ویسے روچ اور ٹیم ءَ گنا منا چی کار ہے یار، منا وہ خالی نکاح کنگی ہے۔ اور ما بھی ویسے انچو اتکگاں بھی انجمن ءَ ہمیں ہال ءِ بکنگ ءِ واسطہ، بکنگ وغیرہ کتا، ما بھی بس ہمیشہ نہیں رہو گیا نا۔ اوکے، اوکے، اچھا، اچھا۔ منی چماں گوشاں ما دیاں پورا روگ ءَ۔ دوچی گدانی توکا ماشاءاللہ چو وش وش لگ گئے۔ گد چو منی دلا پترتا شو واللہ۔ چونی وشی رنگ انتی۔ الے مدیا چون ہے؟ کجا جٹپٹا روگ ءَ؟ آؤ، آؤ۔ منی واسطہ بھی سریگے بیار، ما آتشی کلر والا نہیں، ہمائی ءِ کرا۔ وے، گپوری بائی ءِ کرا نا، من زان شری ءِ سرا بگوشی۔ بگو ہری بری ءِ گے، آتشی کلر ءِ گے لکے بیارا۔ چون ماسی پریاتون، بارے چون تی نماسگ ششگان بیت نا؟ آؤ، بچار، بلے پہلا تی نماسگے، ہاں؟ ششگانا کوکا کولا نا ملائی بکا زیادہ وشیں۔ آج کل نشارا نوا بارے سرے چتا سالگرہ ششگان کا بنے چے چے کننتے۔ ہر کا وتی غریبی ءَ چاریتے۔ وے۔ یار، اچھا، یا حالے تو معاملہ حل بیت۔ منی خیالا ما برواں یار، مٹھائی والے کرا بارے۔ مٹھائی چے بیت شگر۔ او ہو ہو ہو۔ یار، لہتے دگہ منا پرفیوم سالوکی پیش دار شریں۔ یار، چے مزاق ہے یار؟ منا سالوکی ءِ پرفیوم پیش دار، منی سیر بئیگ ءَ ایں۔ تو چے رو کچرا اینا کارے، شریں چیز۔ ہمیشہ منی کرا، اگر ترا شرتر لوٹی، وہ دبئی ءَ شاپنگ کن، دگہ نیم۔ منی کرا درو ہمیشہ۔ او اے شر یار، شپ ایک کن، شپ ایک کن، اے شر نے۔ بچا، اے تو سجے دیما منی ایر کتگاں۔ شما چے کنے؟ اترو مردینیاں۔ منا لیڈیز سے پتے وے، منی سیر بئیگ ءَ ایں۔ شرے منا پیش دار اونچے۔ دگہ شرے منا کنجل پیش دار، شرے شرے منا پیش دار، بیس پوڈر منا پیش بدار۔ چتے چاراں۔ درو مردینی منی دیما مچ کتگاں۔ ابو، اے تو چی منا کچرا پیش دارگ ءَ؟ تو برو لولا ملائی با کن، کباچا با بکن۔ بھائی، وہ موانچا بھی رسنتے۔ منا شرے پہ دے، گل پلازہ والا نہ کش۔ کجا ایر کتگنتے ڈیفنس والا نہ کش۔ چما چی کنا؟ او دگہ کش، اور دگہ چہ وشی بلیچ کریم بدے۔ اچھا، وہ پورا جوبن بہ لگاں، مردم منا بگند، چو بسوچاں، چو جگنو پہ ما روک بہ باں، واللہ ہمسایگ بلے آسے لگی۔ او انچنا نہ کش۔ او اے شر۔ اے چیا یار؟ اے تو درو جنین سامان منی دیما چیر کتگاں؟ اے چے مزاق یار؟ انا تو منا دیتا ما چو کلین شیوا، شوئے تو کہ تو منا چے سمجھا؟ ما پارواں، نیلیاں، شبنماں؟ اے درو جنینی چیز آرتگاں تو دیما ایر کتگاں؟ سالوکی چیز پیش دار یار۔ تو یار عجیبیں چیز ات۔ ہلو۔ ہاں؟ چی گوشگا؟ ناکو شاہ مراد کرنٹ آ گتا؟ اڑے اے چو بیتگا، اے وہ لوڈ شیڈنگ ءِ ٹیم ہے یار۔ اڑے یار، یکے تو شی ہمیں کار کرا بنا، ہر وقت کے الیکٹرک انجینئر بنگے شا شوق ہے۔ کدی بچا 1 میٹر یا گوتے، کدی بچا پنکھیانی توکا گوتے، ہمیشہ گتا نہ کودا۔ تو برو جلدی شا بر اسپتال یار، کجا نہ ممیری منی سیر کینسل بی یار۔ او تو برو ما بھی پیدا کن، بس پیدا کن ما۔ لا، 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 بول کشتی لا۔ لا، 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 چو جا مردم سالوکا ظالما۔ او درو سامان وامان منی پرزا پروشتا۔ لا، لا، لا۔ لا، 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 کشتی رو کو اڑے چش کسے سالوکا نہ جنتے یار۔ او لا۔ لا، لا، لا۔ ابو۔ ورتو اللہ۔ اللہ۔ ہاں، اری بری حالاں بدے باریں، چے بیت ترا؟ تو چشے چیا؟ انی بگوشاں یا تھرڈ ای پی ءِ توکا بگوشاں؟ او، ویسے بھی سومی ای پی ءِ لاسٹ سین ہے۔ او، تھرڈ ایپیسوڈ ءِ توکا شمارا ما گوشاں یار، شرم را پشت۔ او اللہ، بارے چے چے منی پروشتاں، لوگا رو ما چارا منا کبر پڑی ما چیک کنا۔ او، اللہ، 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 روک بھی نہ بیگا یار۔ او، اللہ، چہ منا گوشت، او، بارے چکا بیتگاں، دست لگت۔ تچ ارجن، تچ، تچ ارجن، تچ۔ ترا گوشگے اڑے ہری بری تچ ترا گتے۔ اللہ، چکا مردم منا کوشا، تچ ہری بری تچ۔